فقط پریود بچه فقط پریود گفتی گپا این همون بوگاتی که گفته بودم گرفتم کو شورالت بوگاتی نمواد موقع هم با گفت بود اتوجیکتان 3000 سو زنده باشه برادرای عزیز اکنون امروز روزی جمعه روز جمعه به همتون مبارک باشه برادرها امروز مقصد روز FMS رفته هستیم باید پاسپورت سرخ بگیریم چرا که در تماشا یک 2 ماه پیش ما سیامکا کرده بودم که وید نجیتیسا گرفتم بعد از 2 ماه زنگ زدن که بیا پاسپورت تایید شه اینا بو بساری پاسپورت رفته هستیم نصیب باشه ان شاء الله پاسپورت رو میگیریم این پاتن خلاص شدیم اگه پاسپورت سرخ داشتن یگان شوخی دومی زیادی نداره просто ای پاتن خلاص میشه تا ای پاتن دیگه نمیست برای میخواد دیگه یگان چیزا خوب بگیم مقصد پاسپورت ها بگیری مقصد پاسپورت سرخ داشته باشی شوخی دومی زیادی داری نه просто همین چیزا خلاص میشه تمام زنده باشین سربلند باشین هر کسی که در غریبی خداوند صبرش بده خداوند با کوراش و بردباری ها مادرایی که در غریبین خداوند نگهبانتان باشه روز سعید جمعه به هر یک شما مبارک برادرای عزیز های بودش نشانتون میتونیم چیکار میشه السلام علیکم دوستان عزیز سلام به همه شما دوستان عزیز چخیلی که همه شما میدونین یک 2 ماه پیش ویدیو کرده بودیم گفتیم که وید نجیت حساب اومده این یک 2 ماه پس بازم زدن که بیا که پاسپورت سرخ اومده برای پاسپورت سرخ اومدیم اینجا پاسپورت هم میگیریم بعد با میریم دلچ خونه Ничего, уже придется прогуляться с ней. Вы сможете написать? Да. Полностью без ошибок. Фамилия, имя, отчество. Хаджаев Ахмедин Зайнудинович. Сейчас. У тебя нету этих часов. День как-то день. Обязательно это самое. Поздравляю с получением паспорта гражданина Российской Федерации. Всего самого лучшего. Спасибо. Устроить свою жизнь. Вам спасибо, что поддерживали. Спасибо вам огромное. Assalomu alaykum boz hamda bo'lgan birodarlar aziz chiqaliki xayxton didin ina pasporti sirxam گرفتیم زینه و سربلند باشین برادرها یک گپ نداره که مقصد که اینا گرفتی تمام شاخ دومی زیادی داری نه فقط ای پته خلاص شدین تمام زنده باشین سلامت باشین خداوند هر یک شما را نگهبان روز سعید جمعه مبارک